انشاءاللہ ضرور ضرور انشاءاللہ. جی جی ٹھیک ہے جی. السلام علیکم. الصلاة والسلام عليك يا رسول الله وعلى آلك وصحبك يا حبيب الله. الصلاة والسلام عليك يا رسول الله وعلى آلك وصحبك يا حبيب الله. الصلاة والسلام عليك يا رسول الله وعلى آلك وصحبك يا حبيب الله. الصلاة والسلام عليك يا رسول الله وعلى آلك وصحبك يا حبيب الله. اللہ پاک نبی پاک صلی اللہ علیہ وسلم کے روزے پر اسلام کے لیے کہا. ان سب کے سلام کو اللہ پاک نبی پاک صلی اللہ علیہ وسلم در پہ قبول و منظور فرما. ان کی تمام دلی جائز اپنے خزانوں سے پورا فرما دے. مشکلات خوشانی سے اللہ اللہ کے رسول بننے دوستوں نے اللہ کے در پر اسلام کا قائم سب کو اسلام قبول منظور کیجیے. خاص طور پر میری شاہ صاحب کا, میری بیوی کا, میرے بچے سید شجاع حسن کا, میری بیٹی رضانہ کا, میرے داماد ارشد کا, اشفاق کا, اور عابد کا, اور عبدالقیوم کا. الصلاة والسلام عليك يا رسول الله وعلى آلك وصحبك يا حبيب الله. الصلاة والسلام عليك يا رسول الله وعلى آلك وصحبك يا حبيب الله. الصلاة والسلام عليك يا رسول الله وعلى آلك وصحبك يا حبيب الله. الصلاة والسلام عليك يا رسول الله وعلى آلك وصحبك يا حبيب الله. الصلاة والسلام عليك يا رسول الله وعلى آلك وصحبك يا حبيب الله. الصلاة والسلام عليك يا رسول الله وعلى آلك وصحبك يا حبيب الله. الصلاة والسلام عليك يا رسول الله وعلى آلك وصحبك يا حبيب الله. الصلاة والسلام عليك يا رسول الله وعلى آلك وصحبك يا حبيب الله. الصلاة والسلام عليك يا رسول الله وعلى آلك وصحبك يا